اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل انما اعظکم بواحدہ. اس ددی سے نا ترغیب ورکی تبلیغ طرف تا او پدی آخرین رکوع کے طریقہ دا تبلیغ در تبیانی پا پینزو طریقوں سرا. اول اللہ خپل محبوب توینا کئی چیزما محبوب اعلانو کا دویتا چیز تاسو تا نصیحت کو ما پا یو کلمے سرا یا پا یو خصلت سرا. اگا کلمہ صدا اگا خصلت صدے نو ان تقومو للہ دا داغے بیان دے. نو ذکر قرآن کریم ہوئی بسم اللہ الرحمن الرحیم قل انما اعظکم بواحدہ وَيَا زما محبوبا اعلانو کا زما حبیبا بے شک آزا نصیحت کو ماتا سوتا بواحدہ یعنی بکلمت واحدہ پیوی کلمی سارا. بواحدہ بکلمت واحدہ پیوی کلمی سارا. یا بل اندازوں کا کل ورتو آیا انما اعظکم بے شک آزا نصیحت کو ماتا سوتا بواحدہ بخصلت واحدہ پا خصلت یو سارا پا خصلت یو سارا ان تقوموا للہ. دا ان تقوموا یا خو بیان کا دا ما قبل لپارا او یا بدل کا دا ما قبل نا او یا ان تقومو اے دا خبر کا مبتدا ورلراو باسا ہی ان تقومو خو بہتر دادا چی بیانے کا ان تقومو للہ چی ادرے گئی دا پارا دا اللہ مثنا دعا و فرادا او یوازی ثم تتفکرون بیا سوچو کئی. اے یوازی سوچو کا غورو کا اے دا بل سرا زان دغا کا سوچ و فکرو کا. یا با زمان استازان ہوئی اے کا شادی شدائی نو خزا خواہن زان لا سوچو کا او کا غیر شادی شدائی زان لا یوازی سوچو کا. ثم تتفکرون بیا سوچو کئی ما بصاحبکم نشتد پا ملگری استاسو باندی من جنہ سا اثر دلیون توبا سا اثر دلیون توبہ. اور یقیناً دا طول طریقہ دا تبلیغ تا بیانی کہیلا جی ان تقوموا للہ طریقہ اول ما بصاحبکم طریقہ ثانی دا طول بیانی. ان ہوا الا نذیر لکم ندعدا الا نذیر لکم مگر یرون کے ستاسو دا پارا بین یدیہا عذاب شدید مخی دا عذاب سخنا مخی دا عذاب سخنا. اے اس بلا طریقہ کل ورطو آیا ما سألتکم آغا چی ما غوختی دی استاسونا من اجرنا سا اجر فہو لکم پس آغا استاسو دا پاراشو. دانا چیرا پیغمبر واقعی دوینا سا غوختی مقصد سدے پختانوی کنا ایلا کہے کما تا مالا سراکے کنا ایامی کدن سا غوختی نو اڈو مرا کوا غستاشو. سا مقصد زو خدا اللہ دا رضا لپارا لی گیا ما زما کار خدا اللہ رضا دے ما خو سغوختی ندی او کچری توائی کنا چیر دا سغوختی دی نو مالا اڈو مرا کوا غستاشو. دا دی دا مقصد دی.
ان اجریا ند اجر زما الا علی اللہ مگر پا اللہ دے ہاں وہو علی کل شیء شہید او دا اللہ پا ہر اونشی باندے ہاں شہید نگران دے ہاں شہید نگاہ باندے شہید حاضر او ناظر دے حاضر او ناظر دے کل ورتوایا ان ربی ہاں یقینا رب ادما یقذف بالحق رالیگی حق لارا انبیاء تا یقذف مانا رالیگی بالحق مانا حق چاہتا انبیاء تا تفسیری مدارک والا معنی کئی یقذف یعنی ینزلو الى الانبیاء رالیگی حق انبیاء تا نما معنی زکا اکڑا کل ورتوایا ان ربی یقینا رب ادما رالیگی حق انبیاء تا یا دویم امانا ان ربی یقینا رب ادما یقذف بالحق بیانی حق لارا یقذف مانا بیانی حق لارا یا درم مانو کا کل ورتوایا دما محبوبا اعلانو کا دما حبیبا ان ربی یقینا رب دما یقذف بالحق راولی حق لارا پا باطل باندے او دا باطل مازغا کروں کر کی راولی حق لارا پا سباندے پا باطل باندے او پا دی اے راوستو سارا اے دا باطل مازغا نہیں اگا دھڑی وڑی کی دا سی سیدہ جی نورم گنی مانی دی خدا درے کافی دی علام العیوب او پوا دے پپٹونا پپٹو باندے تا کائنات دا ذرے ذرے نا خبردار دے او دا سے کائنات کی سشے نشتا دے چی دا اللہ نا پٹی دا سے سوم نشتا دے علام الغیوب اے پوا دے پا پٹو باندے سم اکثر اے چکم پٹی کا نا داغینا چوم کم سیوا پٹی پاگا پٹو نا پٹو باندے ہم خبردار دے کل ورتوایا جاء الحق راغ حق وما یبدئ الباطل دو معنی کم توجہ ساتھا کل ورتوایا جاء الحق راغ حق وما یبدئ الباطل او سر نشئی چوتولے باطل حق راشی کنا باطل سر نشئی چوتولے بیا دا یاد ساتھا ہاں چی حق نہیں نو باطل بیا اتن کی اتن سیدہ جی نو سکائی دے ہوئی کل ورتوایا جاء الحق راغ حق وما یبدئ الباطل او باطل سر نشئی اچوت والے وما یعید او نشئی را گرزے دے دوبارہ باطل وما یعید او نشئی را گرزے دے باطل دوبارہ ترسو چی حق موجودی ہاں کہ حق لار نو بیا خوب باطل اتن کی گنا سنگا چی بخارا و سمرکن کی چی دا دو علوم لپارا یو لوی مراکزو خو چونکہ اے حق لار نو باطل راگے پگڑا شو نو ترسو چی حق موجودی باطل نرازی خواہ یا ساتا او کراؤ مگے نو سر نشی چوتا والے صحیح دا ہاں کہ باطل اے حق لار نو بیا باطل اخپل خوخه دا چی کم کی سماتن غواری نو کئی نو نن چی تا گوری کنا دا باطل دمرا زور دے دا دی وجہ صدا زکا چی حق دا تنن لار شکانا خاریہ ولٹوا 12 ربیع الاول قسمہ جنڈی او بتیانی اغام دا سرکاری بجلائینا کنڈو باندی او خلقو دا ذہنی جوڑ کو چی بس یو جنڈا والا گوا اکور کی بتیانی والا گوا بس تا دا پیغمبر دا راتلو حق ادا کو لا حول ولا قوت الا باللہ دا در تا چاوے یا پا یو جنڈا او پا یو دو دریب قسم بتیانو باندی تسوئی چی یرا ما دا پیغمبر چی کم حق و اغا ادا کو او تا دا محبت دا میار گنی چی یرا ما جنڈا والا گولا بتیانی میں والا گولے پڑکا پڑکا اے دا محبت تے دا ما دا محبت حق ادا کو اس خامنا
د محبت حق ادا کون کی صحابو، د محبت حق ادا کون کی تابعینو، د محبت حق ادا کون کی تبی تابعینو، د محبت حق ادا کون کی اے اولیاء کرامو چکم حق پرستی، او د محبت حق ادا کون کی علماء کرام حق پرستی لکا اکابرین علماء دیوبند رحمہ اللہ. محبت اگوی حق ادا کر لے سخا مانا د 10 روپو جنڈی باندې تسوی چې ما محبت حق ادا کر ادا سرکاری پا بجلی پا کنڈ بانے بتیانی دی لگولی تسوی چی ما دا پیغمبر دا محبت او دا پیغمبر دا راتلو چکم حق ما غادا کو ایس خامانا ٹیٹو دی خلیتا دی اگورا او دی کارونو تا دی اگورا. یا ساتا یو جشن دے یو مشن دے تا زن موضوع دا تقریر موضوع دا خو خالی خلاصہ در تویما. جشن جوڑول آسان دی خو مشن اپنا اول دا دا وس منونی نیچی چلی. جشن خو ابو لہب ہم جوڑ کرے دا پیغمبر دا پیدائش پا خوشحالی کی چکل آغا تا زیر ملاو شو او چکمی وینزی ورل زیر راور اے وینای ورطا اکڑا چمبارک شا ستا دا عبداللہ رور اے پا کور کی بچے ہو شو علکو شو اے دا ورطا پا گوتا اشارہ اکڑا چی تا آزاد ہے. جشن خواہ ہم جوڑ کرے اول جشن جوڑا ان کے آگا دے خود پیغمبر چے کم مشنو آگے تے غاڑا کی نہ کھولا. دا پیغمبر دا مشن مخالفت کو نو انجام سے شو قرآن کی اللہ وی تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالو وما کسب. ہر سے لارا تباہ و برباد شو دوی دا غدا گوتینا اوبراوانی دیا جہنمیان بداغین اوبس کیا و عزت تابانی دی خودی آغا اوبوس کی اپا منگ دی خودی حوض قوثر دا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا دست مبارک ندی اللہ منگتا نصیب کی تا تا دی خودی آغا نصیب کی وایا دا خرزو دماغ دی لالا خراب کلا. جشن جوڑول آسان دی مشن تلاس کول گران دی. صحاباو مشن تلاس کریو اولٹوا کم یو صحابی دا پیغمبر پا پیدائش جشن جوڑ کرے دے ماتاو خیا ابو بکر نے راتاو خیا عمر فاروق نے راتاو خیا دا عثمانی غنی نے راتاو خیا دا علی کرم اللہ وجہو نے راتاو خیا. یو لک اے 24,000 سکم و بیش صحابہ کرام دی اے دا یو صحابی نے خوراتاو خیا. صحابہ یو طرف تکا دا تابعینو نا خوراتاو خیا دا تبی تابعینو نا خوراتاو خیا. یہ سڑا دا ایجاد دا چھا دے دا خو یو عیاش بادشاہ دا یو عیاش بادشاہ چی اقبل دا عیاشی دا پتولو لپارا دا قسم ڈرامہ شروع کرا او بیا دا غسرہ یو درباری ملاو تالی سٹے درباری مولا اگر پا دی باندی کتاب گوٹے ہولی کا او دا شید آغا زین رو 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 حتی چی راتا اے ہندوستان تراؤ رسید او بیا پا دی باندی دا ہندوستان اے چی کم دغا کر لے اگر ایڈیٹر ممتاز علی خان وغیرہ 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 دا کوششون شوی دی خود رسول تو گورا دا درس خبری ندی دا بیانونو خبری دی خو خالی غرض میں داو چی خودے تو گورا جشن جدا دے مشن جدا دے. جشن ہر سڑے جوڑو لے شی خو مشن تا ہر سڑے نشی لاس گوالے. او یا ساتا پا جشن جوڑو لو کی کامیابی ندا کامیابی دا مشن پا اپنا اولو کی دا کہ جشن جوڑو لو کی کامیابی ہے نن با ابو لہب کامیابو اللہ بو تا چھرت دانوی چے تبت یدا ابی لہب و تب. اگر جشن جوڑ کرے خو مشن تا نو لاس کری مشن تا چھا لاس کریو صحابو لاس کریو. زکا اللہ وی اولائکا علا ہدم من ربهم زکا اللہ وی و اولائکا هم المفلحون زکا اللہ وی الفائزون زکا اللہ وی الراشدون زکا اللہ وی اے حزب اللہ زکا اللہ وی رضی اللہ عنہم ورضو عن زا اللہ ددوی نرازی او دا صحابہ زمان نرازی اگوی مشن تا لاس کریو. نو عرض میں دا کہو حق چراشی باطل سر نشی چو تو لے
او نه بیا واپس راتلی شي تر څو چې حق موجودي. ها که حق لاړ نو باطل بیا اتڼ کوي، لکه نن چې ګوره په دې روټونو باندې دا اتڼ خیږي، سرکار کی آمد مرحبا، لچپال کی آمد مرحبا. اے دا خرزو یو طرف نوے حاضر دے ناظر دے، ابل طرف نوے سرکار کی آمد. نو دا عقل نکار ناخلی خرزو چی یو طرف نوے حاضر و ناظر، بل طرف نے آمد. نو چی کم حاضری آمد سے ضرورت خرالوات دی، اخپل پاگا کی دوم نپوئی گی. یو طرف نہ ہوئی بشر نہ دے نور دے، ابل طرف نہ جشن عید میلاد النبی الکہ دا دی سمانا وی پیغمبر پیدا شوے دے. نو دا خرزو تو خوئی بشر نہ دے نور دے، نو سنگ پیدا شو ہر سنگا نوڑا لگیا لانجا درولا. اشعار بھائی لکلیا سنا ہے کہ آپ ہر عاشق کے گھر پہ تشریف لاتے ہیں، ہاں کبھی ہو جائے اجالا میرے گھر پہ بھی یا رسول اللہ. اے دا خرزو جانے لی گئے بہتو دے سر دے. اشعار لکھا نا بھی سنا ہے کہ ہم ہر عاشق کے گھر پہ تشریف لاتے ہیں، کبھی ہو جائے میرے گھر پہ بھی اجالا یا رسول اللہ. منگئی ذرا خرزیا جو ہوتا ہے عاشق وہ جاتا ہے معشوق، وہ جاتا ہے در پہ، وہ بلاتا نہیں معشوق کو در در پر. مانا عاشق معشوق در تزی، معشوق پر در در نہ راغواڑی. دا خرزوی تیرے انچول انتا راغواڑی. اللہ دے رحمو کی نسکائی دے ہوئی. دویم معنی توجہ ساتھ ہے. قل ورتو آیا جا الحق راغ حق، اے معنی توقع دا وما یبدئ الباطل او نشی پیدا کولے اول ازل معبودان باطلا وما یعید او نا دوبارہ پیدا کولے شی، نہ اول ځل پیدا کولے شي او نہ دوبارہ پیدا کولے شي. صحیح ده جی. قل ورتو آیا دا ټول طریقې د تعلیم دی، اے د دعوت اے د تبلیغ دی. قل ورتو آیا ان ضللتو کا فرض محال ز پا خطائی یما یا ز پا گمراہ یما نو فإنما پس بے شکا اغلو علی نفسی سزا دا خطائی زما پا نفس باندے دا و ان احتدیتو او کز پا ہدایت باندیم او یقینا یما او یقینا یما نو فبما یوہی الیہ پس سبب دا آغا چی وحی کئی ماتا ربی زما رب انہو بے شکا دا اللہ سمیعون اوریدن کے دا ہر چا دے قریب او نیز دے دے ہر چا تھا من حبل الورید. سیدہ جی. ولو ترا او کا اوینیتا ارفضیوں سوق چی دا خلق گبراوشی، سوق چی دا خلق گبراوشی یا خو عند الموت و وقت مرگ، یا اے فی القبر قبر تینا مراد دے، یا عذاب دنیاوی تینا مراد کا، یا تینا عذاب اخروی مراد کا، یا اے محشر تی مراد واخلا چی کم تینا تا مراد آخلی. سیدہ یا عند الموت یا فی القبر یا عند العذاب یا عند محشر چی کم در تا آسانی. سیدہ جی. فلا فوتا پس نبوی دا پار آددوی نجات. یو مانا فلا فوتا پس نبوی دا پار ددوی نجات. اے دوی مانا کم فلا فوتا پس نبوی دا پار ددوی پری خودل، پس نبوی دا پار ددوی سا اے پری خودل. وَأُخِذُوا او ابعنیوی من مکان قریبا او ابعنی ولیشی دزے نیز دینا. وَأُخِذُوا مانا ابعنی ولیشی دوی من مکان قریبا دزے نیز دینا. اللہ تا خوار زے نیز دے دے، دا سی زشتے چی اللہ نہ لری نا نیز دے دے. نو بیا من مکان قریب سا مقصد اے گرفت تام تا اشارہ دا، گرفت تام اللہ نخلاصی دے نش. وقالو او ابوئیدوی آمناها چی منگا ایمان راوڑے دے بھی پدی قرآن وَأَنَّا لَهُمْ او چرتب آئیدوی لارا لاس اچول ایمان تا پا وقت دا عذاب
وَأَنَّا لَهُمُ التَّنَاوُشُ مانا چرتبئی دا پار آددوی لاس اچول ایمان تا پا وقت دا عذاب من مکان بعید دا زیلرینا. سمقصد دا ایمان راولل دا یو عمل دے، دا سدے عمل، او دا عمل تعلق دا دنیا سره دے، زکا چی دنیا دار عمل دا او آخرت دار جزا دا. نو دا ایمان دا راولو مسئلہ خو پا دنیا کی پاتے شوا، نو ایز ول دا ایمان دا کم زینا، زکا چی دا غیر تعلق دا سره دے عمل سره دے، او دار عمل کم زی دے اگا دنیا دا، نو زکا ایز ہوئی آیات نے ددویا گا گمانون وغیرہ بطلان وغیرہ غتنا مراد کا. وقد کفروا او تحقیق دویا کفر کرے ہوں بھی پدی قرآن باندے من قبل پوخا، من قبل پوخا یعنی پا دنیا کی سیدہ جی. وَيَقْذِفُونَ بِالْغَيْبَ او وشتل با کول یا وشتل با دا تک خبری، دا تک خبری لکہ سی پا تک کی لی جا دے سنہ خبر نہ دوئی تک کے لیے یادے، نو اگر دا تک خبری بے کولے. وَيَقْذِفُونَ او وشتل انکوی لفظی معنی بالغیب بید لیدونا من مکان بعید دا زیلرینا. سمقصد تفسیر زاد المسیر والوی عن العلم والعقل دا سی خبری کئی کنا چی دا علم و دا عقل دوالونا لری دی، دا علم و دا عقل نا دوالونا لری دی. وَإِلَى بَيْنَهُمْ او رکاوٹ باشی پمیز ددوی وَبَيْنَ مَا يَشْتَهُونَ او پمیز دا آغا ایمان یشتہون چی دوی غواری پا وقت دا عذاب کما فعلا پا وقت دا عذاب رکاوٹ بجوشی رکاوٹ او دوی سے بدا سے کار اکڑے شی کنا کما فعلا سنگا چکار کڑے شوے وہاں ملگر او دوی سارا ہم مسلک او دوی سارا من قبل پوخوا، من قبل پوخوا سیدہ انہم یقینا دویہا کانو دی فی شک مریب پا شکی مریب کلک شک مریب بلا پا شکی اچھون کی یا مریب لالا شک ان کی. تردیز پوری سورت سبا اور انشاءاللہ سبا کا اللہ جوان را کڑی سورت فاتر او دا فاتر چی کمی خبری دی دعوی ربطونا خلاصہ امتیازات انشاءاللہ سبانی درس کی. اللہ رب العزت زمان دا درس پخپل دربار کی قبول و منظور کی. بالخصوص زمان دا مور اپلا اللہ پارا، زمان دا میانی کرو لپارا، زمان دا تمام اساتذہ کرام اور دا شیوخ لپارا، دا تمام اہل حق علماء لپارا، طلباء لپارا، طالبات لپارا، ستاسو لپارا، ستاسو دا مور اپلا اور دا میانی کرو لپارا، دا تمام اہل حق علماء لپارا، دا تمام عالم مسلمانان لپارا، زمان دا پارا، زمان دا اہل و عیال دا پارا، زمان دا وڑو لپارا، زمان دا کور والو لپارا اللہ رب العزت ذریعہ دا نجات، ذریعہ دا خلاصائی، ذریعہ دا بخانے اگرزائی. اور چی سمرہ مسلمانان دنیا نا رخصت شوی دی دا نمونو اغسطو ضرورت نشتا، اللہ تا ٹول معلوم دی، اللہ دا ٹول بخنو کی. اور چی دا کم بخنہ شوی دا اللہ دا غوی درجات بلند کی، اللہ دا ٹول کورنو دا زر صبر ورکی. اور چی سمرہ بیمار دی کب کورونو کی دی، کب اسپتالونو کی دی، کنارین دی، زنان دی، مشران دی، کشران دی، معشومان دی، اللہ دی ٹولو شفاء کاملہ اور صحت کاملہ ورکی. اور چی سمرہ پریشان دی اللہ دا ٹولو پریشانی پا خوشحالو بدل کی. اور چی سمرہ بے اولاد دی اللہ دا ٹولو جولے دا اولاد دا نعمت نڈکا کی. چاچی نارینا اولاد نشتا اللہ دا غو جولے دا نارینا اولاد دا نعمت نڈکا کی. اور چی کم اولاد والدی اللہ دا غوی اولاد سر زمان دا اولادنا اللہ دے خپل پا دین کی قبول کی، اللہ دے خپل دین سپایان جوڑ کی، اللہ دے خپل پیغمبر صحیح عاشقان جوڑ کی، اللہ دے خپل مور و پلار صحیح فرمان بردار تابیدار و خدمتگار جوڑ کی. اللہ دے منگ طول اخبر پا دین کی قبول کی، اللہ دے منگ دا طول گناہونا معاف کی، اللہ دے منگ دا طول خاتمہ پا ایمان باندے نصیب کی. اور خاص کر وقت پا زنکدن دا خیستہ کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ اللہ دے منگ پا جو باندے جاری اور ساری و ساتھی. واخر دعوان.